کاران علامہ اقبال اوپن یونیورسٹی ماڈل اسٹڈی سینٹر کاران ءَ ادا چہ دگہ جاہ ءَ برگ ءِ ہلاف نودربرانی نیمگ ءَ چہ چیف چوک کاران ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پلے کارڈ گون بوتگ، آئی ءِ تہا دگہ جاہ برگ ءِ ہلاف کلمات نبشتہ بوتگ۔ زہرشانی کنوکاں ہوگام جنان ءَ گوشتگ، کاران ءَ چہ علامہ اقبال اوپن یونیورسٹی دگہ جاہ برگ مارا ہچ پیما قبول نہ اِنت۔ یک بااثر مردمے پرمان ءَ اے یونیورسٹی دگہ جاہ برگ بوگا اِنت ءُ سینٹر ءِ سامان دگہ جاہ برگ بوگا اَنت۔ اے پیمیں پندلاں ہچ پیما سوبمند بیگا نئیلیں، چونکہ کاران رخشان ڈویژن ءِ ہیڈ کوارٹر ایں ءُ سرجمیں رخشان ڈویژن ءِ درائیں اضلاعانی وسط ءَ ایں ءُ سینٹر ءِ واستہ زمین ہم است ایں۔ آیاں لوٹ کتگ کہ کاران ءَ چہ علامہ اقبال اوپن یونیورسٹی ماڈل اسٹڈی سینٹر ءِ دگہ جاہ برگ دارگ بہ بیت، اگاں نہ آؤکیں لائحہ عمل ءَ ایشی ءَ چہ ترندیں زہرشانی کنگ بیت۔ وش نیوز، کاران۔